اساں صحیح طریقہ کیا ہے ویسے بیر چننے نا؟ دیکھو، اساں بٹا مارنے، جیڑے کو تازے لینے، او لائی کچھ بوجھے بہ گئے، کچھ ادھا رکھڑی کھانے نے۔ اے تاں دیسی سٹائل ہے جی۔ لو جی، تساں وی کھاؤ ہے۔ نکے شاپر وی نال چایا جی، اے شاپر تساں دسو ہے۔ اے شاپر جناب۔ سپیشل نا شاپر آندا جی۔ او کھانا چنو تو زیادہ ٹائم زیادہ لگنا، اس طرح بندوبست ہونا ہے کہ تساں نیچے کوئی چادر شادر رکھو ہے، تاں اپروں او جھنڈو ہے، تاں سارے جے بیر ٹسن، سارے چادر ہی ٹسن۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہوئے جی ایک نئے ویڈیو کے نال۔ اج اساں موجود ہاں جی اپنے علاقے چ، اپنے گرائیں وچ۔ تے گھروں روٹی کون سی لبھی، بھکھ بڑی ڈاڈھی لگی سی، تے آئی گئے ہاں روڈے پر۔ ساڑے گھر جی روڈ لنگھی رہی، او سیاخ روڈ ہی ہے۔ تے سیاخ روڈ پر اس ویلے موجود ہاں، تے لوک اپنے گھراں چ کچھ جائی رہے، تے کچھ اپنے کماں کاجاں وچ جائی رہے۔ تے ظاہر اساں کی بھکھ لگی ہوئی، تے اساں وی ہن کچھ نہ کچھ کرساں آ۔ تے اج کھانا کیا آ؟ جیب وی خالی ہے نا ظاہر ہے پھر، تے اساں مفت والا کوئی کم لوڑنا ہے جی۔ تے ظاہر ہے جنگلاں چ اس ویلے موجود ہاں، کوئی جنگلی میوہ ہی لوڑساں۔ بیک سائیڈ اساں کی جنڈاں شنڈاں نظر آئی رہیاں۔ تے بیراں سیزن وی چلی رہیا، ادھیاں تے جنڈاں خالی ہوئی گئیاں، بچیاں انہیں کی اتنا جھنڈیا ہے نا، بیر اس نے اپر رہیا کون تے۔ ساڑا جیہڑا علاقہ ہے نا، اے تھوڑا بٹیاں والا علاقہ ہے، اتھا بیر جیہڑے لگنے نا تھوڑے لیٹ لگنے۔ تے ریتلی زمین جنہیں آخنے پراں آلی زمین، اتھا جنڈاں شنڈاں کی بیر لگے۔ تے پچھلے دن اساں ویڈیو وی چیک کیتی سی کہ اساں او بیر شیر بیچے وی سن، تے پر کھادے کون سن، خالی بیچے ہی سن۔ او خرچہ اساں نہیں کیتا سی۔ اج اساں اپنے بیر چنساں، اگر اتنے کٹھے ہوئی گئے نا کہ انہیں اساں بیچنے جوگے ہوئی گئے تاں روڈا کھلی نا بیچساں وی انہاں کی۔ تے باقی ہن آئی جاؤ تے تساں کی اج بیر وی کھوالنے آں تے نال تساں کی طریقہ وی دساں کہ بیر کسا کٹھے ہونے، کسا جھنڈے جانے اور انہاں کی کتنا ٹائم لگنا ہے کٹھیاں کرنے کی اور کتنے سوکھے بیر کٹھے ہونے۔ تے ویسے جا اس طرح اساں بندوبست کون کیتا ہے کہ بیر جھنڈا نہیں کٹھیاں کرنا، اس واسطے سپیشل کوئی چیزاں چاہیے ہونیاں، او چیزاں اساں کونی آندیاں۔ باقی اساں کول جرسی ہے، کوشش کرساں اس جرسی اج بھری تے گھر کھڑا آں۔ جنڈ جیڑی اساں لوڑی نا پہلوں، او ریتا لوڑی، اساں کوشش کیتی ہے کہ صاف اساں کی جگہ لبھے، جس اساں جنڈ جھنڈاں وی تے بیر اساں کافی کٹھے ہوئی جان۔ جنڈ اساں جیڑی لوڑی ہے پہلوں، اس پر لیلاں اس ویلے لگیاں۔ اے جنڈ ہے دوئی، جسی آخنے ہونے سیبی بیر آلی۔ اک ہونا پیندی بیر، اسے جنڈے کی اگے کرنے پیون تے پیندی بیر بننا، تے اس پر جا لیلاں لگیاں، کچے اک چار ہے، انہاں کی کھواں وی سائز تاں اتنا ہی ہے، پر اے کہ کچے ہوسن ہے۔ اے دا بیر کھویا جی۔ ہن اسی کیا آخنے دودھلا۔ اے جا دودھلا، اس نے مالی ریک وی بھجی جاسی ہے۔ تے کھانے نے قابل کونی۔ اے دیکھو جی، ریک وی بھجی گئی۔ پر دودھلا ملو کچے اک چار ہے، اے جیہی پکسن اگے بیر پہلے، دوئے، تریے وی جیہی پکسن ہے، جسے کنکاں کٹنے آلیاں ہوسن۔ باقی جیہڑی دیسی ساڑی جنڈاں ہیاں، کشمیری میوہ جنہاں لگنا ہے، او جنڈ او اگے ہے۔ اس نال وی بیر شیر لگے ہوئے۔ تے اج اساں کھانے ساں آئے آں بیر، پیٹ بھری تے گھر جاساں۔ اس طرح تساں تکو ہے۔ نیچے ماڑی بکریاں شکریاں لگیاں ہوئیاں، کنڈا شنڈا انہاں بھنی اڑیا۔ اے تکو جی، اے ہن سکی گیا، اے کسے کمے نا نہیں۔ اے تساں تکو ہے، بیر لگے پکے، اے چمچوٹر ہوئی گئے، مالے کوڑے شوڑے اج کل پینے نا، اس نی وجہ سے بیر وی جیڑا سڑی گئے۔ تے سواد نہیں اس طرح جسا ہونا چاہیے نا، جسا تازے بیر ہونے نا، اس طرح نہیں سواد ہونا۔ باقی تساں تکو جی نیچے، اتھا بیر چنڈنے نی ضرورت ہی کونی ہے۔ اتنے بیر نیچے ٹٹھے نا کہ تساں انہیں بن چنی تے وی کھائی سکنے ہو۔ نیچے جگہ وی صاف ہے، ہتھ وی نہیں گندے ہونے، کپڑے وی نہیں گندے ہونے۔ باقی بیر کافی اپر لگے، اتھا اساں پہنچی نہ سکے۔ اتھا طریقہ جا استعمال کیتا جانا، او سادہ استعمال کیتا جانا۔ گٹی گھنو نیچوں چاؤ، اس طرح نی مارو اپر نشانہ لائی تے بیر سارے پکے جیڑے ہوسن نا، او سارے نیچے آئی جاسن، کچے اپر ٹکی رہسن۔ پھر کچھ دیہاڑیاں بعد اچھو ہے، جیڑے کچے بیر اپر رہسن نا، او وی مڑی تے نیچے آئی جاسن۔ اساں ایسا نکیاں جھنڈنے ہونے ساں، ہن تھوڑے بڑے گئے، ہن اساں کی پتہ لگا بٹے شٹے نہیں مارنے چاہیے۔ جیڑی اساں کی ضرورت ہے نا، اسی اساں اپر چڑھی یا نیچوں کھلی نا جھٹا دیو اسی، تے بیر جیڑے پکے ہوئے نا، سارے نیچے آئی جاسن، تے کچے اپر ٹکی رہسن۔ ذرا ہور جیہا بندہ سی نا، اس وی کھانے ہوئے نا، صرف اساں تے نہیں نا کھانے۔ آئے ہائے۔ اے بیر شیر اساں کھائی رہے ہاں جی، تے بیر ہن ہوئی گیا ہتھاں ہی ختم۔ تے اک تساں طریقہ دسیا سی کہ اتھا بٹا مارو تے بیر سارے نیچے آئی جانے۔ اک طریقہ اے ہے، جتھا تساں تکو ہے بیر پکے وے، ذرا بٹا مارسو ہے تے او نشانہ غلط وی ہوئی سکنا ہے۔ تے تساں تکو ہے جتھا بیر جب پکے وے، اس نا اک طریقہ ہے کہ تساں کوئی سوٹی شوٹی گھنو ہے، اس سوٹی نے ذریعے تساں اسی جھنڈی سکنے۔ تے اساں سوٹی اتھا اک ملی ہے، اے پئی جی۔ اے وی اسے جنڈی نی سوٹی ہے۔ تساں تکو ہے کنڈے شنڈے اس نے لتھے وے۔ تے باقی ہن اساں کی او اپر بیر نظر آئی گئے پکے ہوئے۔ اساں پھر اتھے اسی اسے مارساں آ۔ تے بیل سارے نیچے آئی جاسن۔ پتہ کیا ہوسی، بیل کچھ پہلے ٹٹھے سن، تے کچھ ہور آئی گئے۔ او نیچا ٹٹھے نے بیل۔ پھر اتھا مارو، پیراں پار بہی جاؤ ہے، تے بیل چننا شروع کری گھنو۔ تے ٹٹھے وی تکو ہے تازے نے، ہور کوئی ٹٹھا وی نہیں ہے۔ ایہہ کہ جی سپیڈ ہن سلو ہوئی گئی ہے ساڑی۔ انہاں تھوڑی زہر ہن ریت لگی ہے، تھوڑا ہتھ ماری صاف کری گھنو ہے۔ ریتو آلے بیل جیہڑے ہونے نا، او ذرا ریتو آلے ہی ہوسن۔ سواد چنگا اچھنا، اے تازے بیل جیہڑے او لگے سن، او چمچوٹر ہوئے سن، اتھا جیہڑا مال کوڑا شوڑا پینا سی، اے جیہڑے تھوڑے ایسے اندر سن۔ باقی ہور وی کوئی جنڈ شنڈ لوڑاں، سارے سنے نا، تھوڑا فلیور چینج کرنا چاہیے نا۔ کہنے روز جیہڑا سبزی کھانے دا دل نہیں کرنا، کسے دیہاڑے دل کرنا بندہ دال وی کھائے، کسے دیہاڑے گوشت، کسے دیہاڑے مچھی۔ اس نا سواد تھوڑا ہور ہے۔ ماڑی ہن دل ہے کہ تھوڑی جنڈ شنڈ چینج کراں، اس نا وی ذائقہ چکھاں۔ اے بیل شیل کھائی رہے ساں تو ساڑے پاپا وی اتھا آئے، موٹر سائیکل انہاں اتھا کھلایا تے شاپر انہاں وی اتھا ہی چایا سی، اے نکے کولے۔ تے اے وی چننے سے آئے۔ کیا چننے سے آئے ہو؟ جی، بیل چننے سے آئے جناب۔ بیل چننے سے آئے جی۔ کیا ناں آ؟ جی، محمد عرفان۔ کیا جا سوں؟ اے ڈڈیال تو آئے جناب، سپیشل۔ ڈڈیال سوں آئے، اتھا بیل کھانے سے آئے؟ بیل بڑا میٹھا جناب۔ ہاں ہاں۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، اساں ہر سالو سال اچھنے جناب اتھا۔ سدھا ساڑی خدمت کرسو ہے یا اساں ساڑی خدمت کرساں ہے؟ جناب، دوئے رلی مل کرنی تے بڑی چنگی گل۔ تساں ساڑے مہمان تے اساں تساں نے مہمان۔ چکھے وی نہیں کونی؟ چکھے کونی، مسے بیٹھا جی۔ آ کے نو تازے بیل کھاؤ نا پھر۔ بسم اللہ جناب، بسم اللہ۔ کیا بنے انہاں نے بارے چ؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بڑے سوہنے بیل جی، ماشاءاللہ، بڑے میٹھے بیل جی۔ سو بیل بیچنے تو نا؟ نہ جی نہ، اساں لبھی جان، شکر کراں الحمدللہ کہ اساں کھانے تے لبھنے۔ ہاں۔ نکے نکے بچے بڑے شوق نال کھانے ساڑے۔ اے لو جی، تساں وی کھاؤ ہے۔ نکے دے شاپر وی نال چایا جی، اے شاپر تساں دسو ہے۔ اے شاپر جناب۔ سپیشل نا شاپر آندا جی۔ تساں دعا نے شاپر، شاپر چلو پر نہ آیا، پر ادھا جیسی۔ ہاں۔ آ نمازاں ٹائم ہن گھر وی جانا تے کم شم کئی دا آیا اس نا؟ کم تو کتھا مکنے جی دنیا۔ کم تو نال اس واسطے ٹائم چاہیے ہونا، اسے پتہ ہے نا۔ بس جی، جے کچھ ہوئی گیا، جے کہ نصیباں جائے نال لبھی جاسی، کوئی ایسی گل نہیں۔ تھاں چنو تو زیادہ ٹائم زیادہ لگنا، اس طرح بندوبست ہونا ہے کہ تساں نیچے کوئی چادر شادر رکھو ہے، تے اپروں او جھنڈو ہے، تے سارے جے بیل ٹسن، سارے چادر ہی ٹسن، ڈائریکٹ تھالے وچ باؤ ہے۔ سر، بیل بہت زیادہ ہونے، اتھا پرندے بھی ہونے، بکریاں شکریاں ہونیاں، مال ڈنگر بہت سارا ہونا، وچ کئی خراب کری جانے تے کئی وچ چنی چ کھائی جانے، تے سارے نصیباں چ ہونا، اوہی لبھی جانا۔ شکر الحمدللہ۔ اساں سب اس نیچے چادر رکھی ہوئی، بیل ہویا ہی نا، سارا چادراں وچ پیا ہے۔ ہاں، پر چادر 24 گھنٹے کون رکھنا آکھیا جناب۔ ذرا سردیاں سیزن آئی جانا، ہاں۔ جرسیاں کس تے ہیں، بندہ قمیض لائی تے رکھی ہونا نیچے۔ سارے قمیضاں نے اندر جاسن۔ اور بیل ضائع بھی نہیں ہونا تے گھر والے بھی نال کھائی کنے۔ ہاں، صحیح گل ہے۔ بس کوشش کرنے، مطلب اللہ کا تو دعا پھیرا لگسی انشاءاللہ چادر ہے جاسی نال۔ ٹینشن کوئی نہیں۔ سو ماڑے خیال صرف سارا کھانا صحیح ہے، باقی اساں تکے جیہڑے بیچنے، او ذرا چادر شادر نہ، نہ، رکھنا۔ بیچنے او بہت لما کم ہے جی، اساں او ذرا چادر ہی رکھنے۔ اساں تے رہنے والے ہاں۔ نہیں تے دیہاڑی او چننے ہی رہنا۔ ہاں، او دیہاڑی چننے۔ اس نا صحیح طریقہ کیا ہے ویسے بیر چننے نا؟ تساں کیا بانے ہوئے؟ سرکار اساں بٹا مارنے، جیہڑے کو تازے لینے، او لائی کچھ گوجے بہ گئے، کچھ ہتھاں رکھنی کھانے نے۔ اے تاں دیسی سٹائل ہے کہ اگر بھائی رہے ہیں، بٹا مارنے ہونے، اساں وی نکیاں۔ ہاں، او بٹے صحیح نشانہ لائی تے مارنے۔ اچھا، او ہے نے، اساں دیسی گراں سٹائل اساں بدلانے نا۔ اس نال ایک ہے کہ جنڈ وی زخمی ہوئی جانی، تے بیر جے کچے ہے نا، او وی نال ٹے پینے۔ اساں نہ مارنے اس ٹالی پر، تے پکے لگے۔ جھنڈا لایا۔ ایک طریقہ دوا نہیں ٹھیک، پھانٹا والا۔ او وی ٹھیک ہے۔ او جے پکے لگے، اتھا ماری کنو ہے۔ ہاں۔ ایک طریقہ جھنڈنے والا۔ نہیں، دور ہونا، اتنی لمبی پھانٹ نہیں ہونی، ہن تک او درخت ہے بڑا، اتھا جی پھر اتنی لمبی پھانٹ نہیں ہو سکنی۔ اس بڑے درختاں نا ایک نقصان یہ ہے کہ جسا بندہ جا اوپر چڑھسو نا، ہاں۔ پھر اس واسطے بیر چننے پینا، اسی کی حصہ دینا پینا۔ یہ چڑھنے پر مڑی وہ شامی نمازی نے ٹرائل سویلا چڑھا تھا۔ ذرا اسی حصہ دینا پیسی جی، اوپر چڑھیا جنڈ چنڈی۔ ذرا پھر حصہ دینا۔ اس طرح پھر ذرا سارے بیر چننے کے ساتھ اسی کی حصہ دینا پینا۔ یہ والا۔ تو باقی ہن بیر چنسو ہے؟ ہاں، انشاءاللہ بیر چنسو جناب۔ نکے خوش کرو، بیر سو وی چنو ہے۔ ہاں۔ تے اساں وی اگر ہوئی سکن یا مدد سانی کرساں۔ ٹھیک ہے۔ میں تے جنڈ تکی سی، ریت ہے نیچے، بندہ صاف جگہ وی، بس صاف بندہ جگہ، صاف چنی جانا ہے۔ چلو مہربانی جناب، کوئی مدد کری لو۔ بیر کھانے کھانے تو اگے نکلتے ہیں تو اس ویلے پہنچی ہیں جی باڑیاں وچ۔ باڑیاں ساں تکو ہے، کنک نکلتی ہوئی ہے۔ ذرا پچھلے دناں بارش ہوئی سی نا، تے کافی ہریالی کنک ہوئی ہوئی ہے، صحت مند کنک ہے۔ تے اگے آئی جاسو جی، جنڈ اتھا وی اساں کی نظر آئی ہے، پر اس جنڈی نال کنڈے ہی ہے، بیر کونی اساں کی نظر آئے۔ جیہڑے ہے وی ہے نا، او جا ہن لگنے پے۔ آئے ہائے۔ اسی کہنے ہونے لل ہے جائے، پکی نہیں ہے جائے۔ اے باقی تکو کنڈے، جنڈی وچ بیر کھو نا، ہتھوں گلوز شلوز لائی چھوڑیا کہ کنڈے سنگ نہ لگن، بڑے کنڈے والے نویں کنڈے ہونے۔ او یا کنڈے نا سائز ہونا، ایسا تکی نا پورا انچ ہے سائز، اندر گیا نا پتہ لگسی کہ کنڈا گیا ہے اندر۔ ادھر آئی جاسو جی، اے بیر لگے ہوئے۔ بھائی جنڈ ہے، جس بیراں نا سائز جیہڑا ہے نا، پورا سیبا روٹھا ہے۔ ہن پتہ لگنا اسی سیب ہے، دوروں نہیں پتہ لگنا، دوروں پتہ ہی لگنا سیب ہی ہے۔ اج کل بارشاں ہوئیاں، تھوڑے چیک کری تے کھاؤ بیر، اس نا کیڑا بھی اندر ہے، کیونکہ بارشاں پئی گیاں تے بارشاں تو بعد بیراں نے اندر کیڑے بھی ہوئی جانے۔ تے ایک جنڈ او پار بھی ہے، او اس جنڈی نا بچہ ہے۔ میں پچھلی واری آیا سا نا، تے اے کھائی دا ریک اتھا سٹی سی تے جمی سی اتھا۔ پر اجا اسی پانی شانی کون نہ لگا، جب پانی شانی اسی لگسی، تے اس نی صحت ٹھیک رہسی، کہ تھوڑی بیمار ہوئی گئی ہے، تساں تک نیچوں سکی گئی ہے۔ اے ماڑے لے ٹریکٹر لنگتا رہا، تے ٹریکٹر اسی پھیڈ ماری ہے، اس وجہ سے سکی گئی، یا اس نے پر ٹٹھی ہے کوئی بجلی آسمانی، اس نی وجہ سے سکی گئی۔ جی، سرا پر ہتھ نہ رکھیا، دھپ زیادہ لگنی یا صحت خراب ہے؟ ہاں، دھپ زیادہ لگنی۔ اپر کرو، اپر منہ۔ دھپ زیادہ لگنی، اکھاں وچ لگنی۔ کیا کھائی رہیا؟ بیر۔ مفت آلے یا پیسے آلے؟ مفت آلے۔ پیسے آلے کیاں نہیں گھندے نے؟ کون پیسے؟ اتھا بیچنے ہی کون پے؟ کیا پتہ بیچنے ہونے۔ صحیح، کہ نہیں ضرورت کیا ہے؟ گھرے کول جنڈاں لگیاں، بیر تے نال کون لگے ہوئے؟ اے گھرے کول جنڈاں لگیاں، تساں آپو کھوئی کھائی سکنے ہو۔ چننے ہونے کونی؟ چننا ہونا۔ روز؟ کدے کدے۔ اچھا، بیر ماری تساں صحیح کھادے نہیں، ساں آواز تھوڑا آ۔ بیر کون کھادے نے اج؟ کون؟ ہن کھاسو تو آواز تھوڑا اچا ہوسی، تو میں بیر کھادے کتنا آواز اچا ہوئی گیا۔ تے روز چننے ہو، عوام نی خدمت بھی کرنے ہو یا خالی آپو ہی کھانے ہو؟ آپو ہی کھانے ہیں۔ عوام نی خدمت بھی کری نا، بندہ کوئی کھوئی تک دے جانا جی، آ کھاؤ بیر، تساں صحت اچھی ہوسی ہے۔ ایک تاں آنے سا رنگ بھی چٹا ہونا۔ میں تو اج آیا تک ہن کل کیا اس نا اثر ہونا، رنگ چٹا ہونا یا نہیں ہونا۔ دیکھو جی، نکا ایک اور آیا جی۔ سب بیر کھادے؟ اے سا رنگ بھی تھوڑا چٹا آیا۔ اے بیر شیر کھان ہے۔ کیا ناں سا؟ عمر۔ عمر۔ تساں کیا ناں سی؟ احمد۔ احمد۔ دو کالا سوٹ پایا، دوئے بھرا تو نا؟ دوئے بھرا ہیں۔ ہاں ہاں۔ تساں کچھ بہت ظلم کرنے، تساں قد کوئی بہت نکا رہی گیا۔ ہن بیر شیر کھانا، کل شاید کرسی ہے۔ جی ماڑے دوستو، بیر شیر کھائی رہے ہیں، ریک اس نی آخری رہی گئی سی ماڑے کول، او وی اساں منہ چوں کڈی اڑی باہر۔ تے انہاں وی بیر شیر کھادے۔ تے کیسے لگے بیر؟ بڑے اچھے۔ کھانے چاہیے بیر؟ جی۔ ہاں ہاں۔ ساڑے واسطے تو کونی لبھے، اساں تو دور اچھنا پینا اساں کافی بیر کھانے واسطے۔ ساڑا چنگا نال گھر ہے، باہر نکلتا بیر دو چنی گھندے تے مسجد وی گیا تے سکول وی گیا۔ تے باقی اج نی تساں فوٹیج انجوائے کیتی سی، اج نی ویڈیو سی ہے جی صرف بیراں پر۔ پچھلے دن اساں ویڈیو چیک کرائی سی کہ بیر کس طرح بیچنے، اج اساں چیک کرایا جی بیر چننے کس طرح ہے۔ تے اس واسطے کافی محنت کرنی پینی ہے۔ اج اساں صحیح بیر اس طرح نے چنتے نہیں ہے، اس واسطے صحیح بندوبست جیڑا ہونا ہے، تساں گھروں آنو ہے چادر، نیچے رکھو چادر، اپروں چڑھی جاؤ جنڈی نے اپر، یا تساں کی اسی دیو جھوٹا، سارے پکے جیڑے بیر ہوسن، او نیچے آئی جاسن۔ باقی تساں کی اساں اجازت اس دعا کہ تساں کی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے سے، تب تک دیو اجازت، فی امان اللہ۔